السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی، میں ݙو ݙیہاڑے پہلے ویڈیو بݨائی ہئی سردار محبوب خان ناگاہ دی شادی دی، جیڑھی انہاں تریجھی شادی کیتی ہے۔ تے جتنے واویلے تھین، جتنے رولے تھین، اس شادی کوں متنازعہ کیتا ڳیا ہے، سمجھ توں بالاتر ہے۔ کجھ غلطی محبوب خان ناگاہ دی اپݨی وی ہے کہ انہاں شادی دے دعوت نامے ٻہوں زیادہ ݙتے ہن، تاں کھاݨے دا اتنا انتظام کون ہئی انہاں کول۔ ہک میرج ہال نئیں، او ترے چار میرج ہال بک کراون ہا تاں شاید اے بدریشن نہ پھیلے۔ بہرحال، او شادی ہئی، تھیوݨی ہئی، تھی ڳئی ہے۔ لیکن جیڑھی ہݨ صورتحال ہے، نہایت افسوسناک صورتحال ہے۔ اوندی شادی دی ویڈیوز سوشل میڈیا دے اتے تساں ݙٹھی ہوسی دوستو، گردش کریندی ودی ہے۔ میݙے نظراں دے سامݨے ݙو ویڈیوز آئیاں، جیڑھا کہ یار نہایت ہی غلط طریقہ ہے۔ ساݙی اے روایت نہیں کہ اساں اپݨے یا کسے دے گھر دی خواتین دیاں ویڈیو جیڑھا ہے اپلوڈ کروں سوشل میڈیا دے اتے۔ اے نہایت غلط طریقہ ہے یار۔ انہاں عورتاں دا کیڑھا قصور ہے جنہیں شادی دی وچ شرکت کرݨ آئیاں ودیاں؟ محبوب خان دیاں رشتہ دار ہوسن یا کوئی محلے آلیاں ہوسن، سارا کجھ۔ یار، انہاں دی ویڈیوز جیڑھا ہے، جیڑھے سوشل میڈیا تے آسی، اوندے ورثا ݙیکھسن تے کے بݨسی؟ کیا اے جیڑھا کم کیتے، جئیں وی کیتے، کیا اے غیرت دا مظاہرہ ہے؟ کونی۔ یار، اساں تاں سرائیکی بیلٹ والے لوگ ہیں، اساں تاں خواتین دی عزت کرݨ والے لوگ ہیں۔ خاص طور تے اے جیڑھا بلوچ خاندان ہن، بلوچاں دی تاریخ چا کے ݙیکھو کہ اے ایسی قوم ہے کہ جیڑھی دشمن دی عورت دی وی حفاظت کریندن، دشمن دی عزت دی وی حفاظت کریندن۔ تاریخ چا کے ݙیکھ گھنو، کتنے ایسے واقعات تہاں نظراں دے تے آسن جتھاں انہاں دشمناں دی خواتین دی عزت دی حفاظت کیتی ہے۔ یار، بڑا افسوس لڳا یار کہ تساں محبوب خان ناگاہ دی، تساں جیڑھا نا اوندی گھر والی دی تے باقی عورتاں دیاں ویڈیوز سوشل میڈیا تے اپلوڈ کیتی نے، ولا ہݨ شیئر تھیندیاں پئین۔ میݙے دوستاں کول گزارش ہے یار کہ اے جیڑھی ویڈیو کہیں دے اڳوں آوے، مہربانی کرو، ایکوں لائک نہ کرو، کجھ وی نہ کرو۔ تے انہاں دے خلاف تاں قانونی کارروائی کرݨی چاہیدی ہے۔ حقیقت والی ڳالھ ہے کہ کہیں دی گھر دیاں تصاویر یا ویڈیوز ایویں جیڑھا ہے اپلوڈ کر ݙیوݨا، اے تاں قانوناً ہی جرم ہے۔ ہݨ تاں پیکا ایکٹ آ ڳئے، اے تے سخت ترین کارروائی تھی سڳدی ہے۔ جو اگر محبوب خان کرے تاں یقین کرو زبردست کارروائی تھی سڳدی ہے۔ تے میری علاقے آلاں کول گزارش ہے یار کہ جئیں وی اے ویڈیوز اپلوڈ کیتیاں تاں انہاں کوں ڈیلیٹ کر ݙیو۔ باقی میں ݙیہدا پیا ہاں، کمنٹ پڑھدا پیا ہاں کہ اس دی قوم کوں ٹارگٹ کیتا ڳیا ہے، ٻہوں زیادہ ٹارگٹ کیتا ڳیا ہے۔ اس توں علاوہ اوندے سردار ہووݨ کوں ٹارگٹ کیتا ڳیا ہے کہ اے سردار نہیں۔ یار سردار، تساں کوں سردار نہ ڳݨو، ہک عام آدمی اس کوں ڳݨو، محبوب خان لنگاہ۔ خان ہی اوندے نال نہ لاؤ، محبوب لنگاہ تساں لاؤ چا نال۔ کیا انہاں خواتین، محبوب لنگاہ دے جیڑھے گھر آلیاں خواتین دی عزت کونی؟ انہاں دی وی عزت ہے۔ اساں وسیب والے جیڑھا ہے، ہک ٻئے دیاں عزتاں دے محافظ ہوندے ہیں۔ ہک ٻئے دیاں عزتاں دے اساں محافظ نہ بݨسوں تاں کون بݨسی؟ مہربانی کرو یار، کݙاں وی ایسی گھٹیا حرکت نہیں کرݨی چاہیدی۔ کݙاں وی کہیں دی ویڈیو شادی دیاں نہ لاؤ۔ اصل رولا وی اے جنہاں دے موبائل ہن نا، انہاں معاشرے دا ٻیڑا غرق کر ݙتا ہے، حقیقت ہے۔ ہر بندہ موبائل ہتھ وچ چائی ودا ہے۔ ہݨ جیڑھیاں اے شادی دی ویڈیوز ہن، اے ہݨ کوئی مرد تاں اتھاں ہئی کونا بݨاوݨ والا، نہ او بݨاوݨ ݙیویندا۔ اے جیڑھیاں ساݙیاں خواتین ہن، انہاں دے پرساں دے وچ موبائل وغیرہ ودے ہوندن، اے ویڈیو بݨیندیاں ہن۔ تے انہاں آپ تاں سوشل میڈیا تے نہیں سٹݨی ہوندی، تے شادی دے فنکشن کر کے بݨیندیاں۔ اس توں علاوہ گھر آلاں کوں یا کہیں نہ کہیں کوں شیئر تھیندی، اتھوں جیڑھا ہے سوشل میڈیا تے اتے آ ویندی ہے۔ تے ساریاں جیڑھیاں خواتین ہن، ساریاں دھیاں بھیݨیں جیڑھیاں کہیں دے فنکشن تے ویندیاں ہن، شادی تے ویندیاں ہن، تے مہربانی کر کے تساں احتیاط کرو میری بھیݨیں، میری دھیریں، کہ کہیں دی دھیریں بھیݨیں دیاں ویڈیو تصویراں نہ بݨاؤ۔ اے تہاݙی ہک چھوٹی جیہی غفلت توں ہک پورا خاندان بے عزت تھی ویندا ہے، پورے خاندان دی عزت اچھالی ویندی ہے۔ اے ساریاں جیڑھیاں دھیاں بھیݨیں شادی تے ویندیاں ہن، میری ولا ولا گزارش ہے کہ تساں کہیں دی ویڈیو، کہیں دی تصویراں نہ بݨاؤ۔ اڄ تساں کہیں دی تصویراں بݨیسو، کہیں دی ویڈیوز بݨا کے شیئر کریسو، کل کوں تہاݙیاں وی بݨسن، ودھ کے بݨسی۔ As you sow, so shall you reap, جیسا کرو گے ویسا بھرو گے۔ تاں اگر اساں اڄ کہیں دی عزت دی حفاظت کریسوں تاں اللہ پاک ساݙی عزت دی وی حفاظت کریسی۔ جی دوستو، اے میݙا اڄ دا پیغام ہے۔ اللہ پاک ساݙے نوجواناں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ ملسوں وت انشاءاللہ کل کہیں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔